سلام بحبرا كمي كأنكم سلام كأنكم كتكونوا تسفاي قبر بقارنا يلوم مع أنت تمرتي حزالكم ما تقلقوا كلمي يجن ناب محلات برو يوتيوب channel مسنا خيد كل جزء بلاي ليست أتيهم أتن بب سبجكت تفعلين زلوا فيديوهات كتريون كتمارون نمحتسن مالتيو كم زتريو زلهم بلاي ليست يزلوا حجي بارت 2 ناي فوتوشوب أبزنا هلا بارت 1 أبزنا هلا اكسل ابزلو وورد ابزلو كومون جيميل ابزلو مالتي كم زيجركم بقدم تختلن بتران كتمارو تسفى نقبر مالتيو بقر نحلوم مع تمرتنا اكسل حيزلكم متسيلخو ناخذ لكم بار كم تلمود نحلوم عند كلاس نمجمار اب ماي درايف يدلخو مالتيو كاوت الى دما ناب اكسل توتوريال تبل فولدراتي حدش كخفتها مالتيو جوجل شيتس متسات دالا كم تلمود كل جزء باش يمكن جمر كنكلا لنا مالتيو نحلوم ناي مجزأن ناي مشاتن كما جرنا ناي مجزأن ناي مشاتن كما جرنا اب اكسل كما جرنا اكاونتناتنا مالتي بخندي جزينا بخندي شتنا كما جرنا كالكوليت نقبره كما جرنا هم مخسبنا مو داتا كالكوليت نقبر اذا كن رينا مالتي بمنصر اكسل مالتي هجي اقديمه ادليا دصنح كلها زي انكو زني دحن هجي زن ارست تطرح مالتي ابزي امصي بيست قبلني مالتي كنترول في جيروسي كنترول سي جيروسي دين كنترول في جيرخا نابز بيستي ليل مالتي نبرت مجز واقع مشت واقع فقدي مخسب مالتي اوكي لامن حجي تنبرت نصحف حجي متن جزين هون كتب قلت كنت في تنبرت كتصحفيه مالتي اوكي امبار ميكسد زخونه نغاري غير زلخو مالتي موبايل طراز بون كالكوليتر تحني بربره زخونه كون خليز مالتي زخونه نبرت دشيتن دلوطني مالتي اوكي حجي مجز واقعها كنغبرو لينا مالتي حجي مجز واقع غير للخو مشت واقعها كندي كسيمنا انا نشطو مشت واقعها بعلنا نبللو مالتي حجي مجز واقع غيرنا لنا مشت واقعها كنت من لينا مالتي اذا خنل كلنا حجي انه كالكوليشن كتعملنا واقع دغا يبلون مالتي عسرت حجي مجز واقع بتزغزانا الواقع ابيلنا لنا مالتي كندي كنشطو ندلخا كندي كسيمنا نشطو ندلخا ابزلنا مالتي سلازي اتف فقدناتنا عن امنت حجي موبايل تخوينس كندي موبايلي تجزيو مالتي اوكي نحجي بملو حدا كغوري مالتي حدا تيل حجي موبايل حدا اندحر كوينه حدا مالتي ابون حدا تخوينه حدا كيلو مالتي سلازي حجي مخسبنا كنفلت دليلنا لنا مخسبنا كنفلت دليلنا لنا انت كنغبري زلنا حجي كل جزيه مخسبنا حجي انتايو ثلاثه موبايل انت جزي حجي ثلاثه جزيه زروبحو نايت مغزو واغا الله مالتي كم من تايك قدلا لوزي كاب سلسة زروبحو نايت مشت واقع مالتي سلازي كمي أنا أمنت حجي كنرأينا مالتي نأمنت حد حنت اندحر جزي يخون السبز ولا حدا تساقميلن قن ذا فورمولا equal to انتين بلالنا مشت واقع زقودلو مجز واقع يغريتا كدم سوسي مجمرتا براكيت نخفت براكيت كفيتا مجز واقع زقودلو يغريتا مشت واقع زقودلو مجز واقع براكيت عطلهو كوخب جيرخا بمنتاي كربوحي بفقدي مالتي جتاي بلا لخو ازي زغودلو ازي زروبحو فقدي مالتي ايكوال تخبلاي كمزي اجير دراك كيرا خمسه مخسبين اي كلخ نغرنيا مالتي نامنت بربر حجي تيسان حموشن غزي ايو 110 تاني قاد شطو سلاذا 10 حموش قش دخس بولو مالتي حجي بربرس 3 كيلو انت شيطان يرا انت زخون كندي مخونه لينير زياني 1 كيلو مخسب يعني 3 كيلو مخسب كخندي كخوني مالتي يا 3 زروب 10 حموش 4 حموشن مالتي سلازي 3 اندحر غير انا زيا تك مصليا رايوا 4 حموشن كيرا 4 حموشن تغير سلازي كم زيجرنا اتاوينان وصاينان كالكوليت نقبر نخلينا مالتي ابزخونه بيزنس اندحر تساتفنا لنا بقلل اجباب كم زيجرنا كنسرح نخلينا مالتي كل جزء بزح نبرات كلونا يخليو اب تحت متينا كن ابز تحت متينا انا امنت حجي ابز متينا بزح قربوتا نقدفلو طقلالا مخسب كنبل نخلينا مالتي طقلالا مخسب لنا equal لنا سام كنبل اين حجي او يا ريتا
ሳሚልና ብራኬት ክንከፍትና ነዚኦም ብምሎም ክንመርጾም ኢና ማለት እዩ ንኩሎም ደምርዮም ንብላ ኣለና ማለት እዩ ብራኬት ንዓጹ እዚ ኣሳም ኩሉ ግዜ ሳም እንድሕር ቀደም ጽሒፍና SUM ማለት እዩ ባዕላ ብራኬት ተኸፍተልና እንደና ውሽጢ እቲ ብራኬት እንታይ ክንገብር ኣለና ክንመርጾም ኣለና ነቶም ክድመሩ ደሊናዮም ዘለና ኣካላት ማለት እዩ ኢኳል ቱ እንድሕር ኢልና 206 መክሰብ ካትብለካ ኣላ ማለት እዩ ስለዚ ንኣብነት ገንዘብ ስለ ዝኾነ ሕጂ ዝብሙሉ እንታይ ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ሰሌክት ጌርና ብምሉ ፎርማት ክንብሎ ንኽእል ኢና ሽዑ እንታይ እዩ ንኣብነት ሕጂ ኣብዚ ናምበር ኣቲና እንታይ እዩ ናምበር ድዩ ገንዘብ ድዩ ዋላ እንታይ ካረንሲ ተኮይኑ ሕጂ ገንዘብ ተኮይኑ ካረንሲ ክንገብረሉ ኢና ማለት እዩ ከምዚ ናይ ዶላር ምልክት ዶላር ኮይኑ ማለት ዘይኮነስ ገንዘብ ንኸርኢ ኢልና ንገብሮ ዘለና ማለት እዩ ሕጂ ንኩሉ ከምኡ ጌራትና ኣላ ምክንያቱ እዚኦምን ናይ እዚ ከዓ ናይዚኦምን ናይዚኦም ውፅኢት ስለ ዝኾነ ነዚኦም እንድሕር ገንዘብ ጌርናዮም ኣውቶማቲካሊ ባዕሉ ከዓ ነዝን ከዓ ገንዘብ ትገብሮ ማለት እዩ ኦኬ ሕጂ ቴብልና ንእሽተይ ፎርማት ክንገብራ ኢና ማለት እዩ ሕጂ ፎርማት ገብራ ኢና ቴብል ማለት እዩ ወዲና ስለ ዘለና ሓንቲ ናይ ሞዳታ ትሪክ ከርእየኩም እየ ብድሕሪኡ ክንወዲና ማለት እዩ ስለዚ ከምዚኣ ጌርና ብምልእታ ነዛ ቴብል ማለት እዩ ፎርማት ኢልና ኦልተርኔቲንግ ከለርስ ንበሎ ኦልተርኔቲቭ ከለርስ ኢልና እዚኣ ክሊክ ጌርና ንወድእ ማለት እዩ ዳን ክብላይ ሕጂ እዛ ፎርሙላ እዚ እዘን ፎርሙላ እዚአን ክሳብ ኣብዚኣ ስሒበያ ነይረ መጀመርታ ከምዚኣ ገይረ ክስሓባ ከለኹ ማለት ክሳብ ኣብዚኣ ስሒበያ ነይረ ክሳብ ኣብዚ መወዳእታ ስሒበያ ነይረ እንተዝኾንከ እንታይ ምኾነት ያ 00 ሂባት ንላ ኦኬ ምክንያቱ ኣብዚ ዋላ ሓደ ንብረት ስለዚ የለ ሕጂ ንብረት ወሲኽና ንበሎ ሕጂ ንኣብነት ባንብዚ ወሲኽና ኣብዚ ኸ ፒሮ ወሲኽና ንበሎ ማለት እዩ ንኣብነት ኩሉ ዓይነት ድሸይጥ ድኳን ዘለና ንበሎ ባኒ ሕጂ 2 ቅርሺ ገዚአ 4 ቅርሺ ይሸጡ ያሬታ 3 ቅርሺ ይሸጡ ሕጂ ካብ ሓንቲ ባኒ ሓንቲ ቅርሺ መክሰብ ኣለና ማለት 2 ቅርሺ ገዚአ 3 ቅርሺ ስለ ዝሸጣ ዘለኹ ዋን ክፅሕፍ እየ ማለት እዩ ናይ ያሬታ 10 ባኒ ሸይጠ ንበሎ ያ 2 ቅርሺ ገዚአ 3 ቅርሺ ይሸጡ እንድሕር ኣለኹ 10 ባኒ ከዓ እንድሕር ሸይጠ 10 ቅርሺ መክሰብ ካለኒ ማለት እዩ ናይ ፒሮ ከዓ ንበሎ 3 ቅርሺ ገዚና 5 ቅርሺ ንሸጦ ካብ ሓንቲ ፒሮ 2 ቅርሺ መክሰብ ኣለና ማለት እዩ ስለዚ 15 ፒሮ እንድሕር ሸጥና ማለት እዩ ካብ ሓንቲ ፒሮ እንድሕር 3 ቅርሺ ገዚአ 5 ቅርሺ ትሸጦ እንድሕር ኮይነ ካብ ሓንቲ ፒሮ 2 ቅርሺ መክሰብ ተለኒ ካብ 15 ፒሮ ክንደይ መክሰብ ኣለኒ 30 መክሰብ ኣለኒ ትሪኡ ኣለኹም 30 ባዕላ መፅያ ማለት እዩ ነታ ፎርሙላ ክሳብ ኣብዚ ታሕቲ ድራግ ስለ ዝገበርክዋ እዚ ኦልሬዲ ኣይንሪአና ዘለና እምበር ፎርሙላ ኣለዎ እዚ ማለት እዩ ትሪኡ ኣለኹም ኣብዚኣ ክሊክ እንድሕር ገይረ ኣብዚ እንታይ መፀለይ ኣሎ ፎርሙላ መፀለይ ኣሎ ኣብዚኣ ክሊክ እንታይ ገይረ ፎርሙላ መፀለይ ኣሎ እዚ ፎርሙላ ካበይ መፅኡ ክፈልጦ ተደልየ ዳብል ክሊክ ገብር ኣብዚ ትሪኡ ኣለኹም በብሕብረን ኣምፂለይ ኣሎ ማለት እዩ እዛ ኦሬንጅ እዚኣ እታ ፐርፕል እዚኣ እዚኣ ከዓ እታ ብሉ ዓይነት ዘላ ማለት እዩ ሲያን ያ ሕጂ ከምዚ ይመስል ማለት እዩ እዚ ከዓ ልክዕ ገንዘብ ስለ ዝኾነ ኣብ ፎርማት ኣቲና ማለት እዩ ናምበር ኢልና ካረንሲ ንብላ ማለት እዩ ባዕላ ከዓ ገንዘብ ክትገብረልና እያ ማለት እዩ ስለዚ ከምዚ ጌርና መክሰብና ኣታዊናን ወፃኢናን ክንሰርሕ ንኽእል ኢና ማለት እዩ ብቕልል ዝበለ ብፅፍፍ ዝበለ ማለት እዩ ያ ኩሉ ግዜ ግን መግዝእ ዋጋን መሸጥ ዋጋን ክንፅሕፍ ክንክእል ኣለና መጀመርታ ማለት እዩ ፍቅዲ ከዓ ክንደይ ተገዚኡ ማለት እዩ ሕጂ እዚ ንኣብነት ሕጂ ዋጋ ዕዳጋ ጌርና እዚ ካብ 340 ናብ 350 ተሸጥና እዚ ከዓ 350 ክንቀይሮ ክንክእል ኣለና ማለት እዩ ብመንፅርናቱ ከዓ እቲ መክሰብና ይቕየር ማለት እዩ ንኣብነት ሕጂ እዚኣ 360 ዘላ 350 ሸጥያ ነይረ እንተኮይና ኣብዚኣ መፅእ ነዛ 60 ዘላ 5 ገብራ ክእል እየ ማለት እዩ 350 ሸጥ ኣለኹ ማለት እዩ ስለዚ መክሰበይ ተቀይሩ ማለት እዩ መክሰበይ ካብ ሓንቲ ሞባይል ስለ ዝሸጥኩ 10 ቅርሺ ዝነበረ 10 ቅርሺ ተቀይሩሎ ማለት እዩ ስለዚ ኣብዚታት ኣብ ነቕይረሉ እዋን መክሰብና ከዓ ኣውቶማቲካሊ ባዕሉ ይቕየር ማለት እዩ ኦሬዲ ብፎርሙላ ተታሒዘን ስለ ዘለዋ ማለት እዩ እዚኣ 4 ኤንዘን ሰልስ ማለት እዩ ብፎርሙላ ተታሒዘን ስለ ዘለዋ ቀሊል ይኸውን ማለት እዩ ኣብዚ ምፅሓፍከዮ ኣውቶማቲካሊ ባዕሉ ካልኩሌት ይገብረልካ ኣሎ ማለት እዩ ስለዚ ናይ ሎማዓንቲ ትምህርቲ እዚኣ ትመስል ነይራ ማለት እዩ ሆፕፉሊ ኣዝያ ርድእቲ ነይራ ክትከውን ተስፋ ይገብር ከምቲ ልሙድ ርእይቶኹም ሕቶታትኩም ወይ እውን እዚ ይሰራሓልና ከምዚ ከዓ ከመይ ጌርካ ትሰርሖ ኣርኤና እንተኢልኩም ድማ ተሓጋጊዝና ኣብ ኣባላት ማለት ፕሮግራም ሙላእትና ተሓጋጊዝና ማለት እዩ ናባኹም ከነምፆ ምዃንና ቃልያት ወልኩም ኣብ ካሊ መዓልቲ ብኻሊእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰናይ ቅነ ቻው